السلام علیکم۔ چونے شما، جوڑ ڈاڈو وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ مرچی ما روگیں ملا گد شودگا، مئے کرا نہ لائن ءَ نہ آپ ءَ، ما بزگیں۔ اوٹاں چہ رند ہمائی مئے ہمے حالیں۔ پی پی ءَ اوٹ نہ داتا، مئے لائن کٹتنتے، آپ کٹتنتے۔ مرچی شمارا وتی ملا پیش داراں، شما بچارے کہ مئے مل چکا دیری، چکا دیر ما رویں گد شودگا، آپ پر کنگا۔ پی پی والا مارا بزگ کو۔ صبا، ہاجرہ، من ادا چریں اریبہ ءَ زیریں۔ مرچی ہاجرہ بھی آئے گی تھی اسکولی گدانی شودگا۔ منی چار۔ پورا چکا روچے لائن نے، آپ نے، مردم بزگیں۔ ہاجرہ بھی مزن بیتا، مرچی آئے گی گد شودگا۔ بے آپی ہمشی۔ یعنی دم برتگا، نشتہ دم کنگا، سرا کنے بریں اریبہ ءَ زیریں۔ مریم، اریبہ کجے؟ اریبہ مالو شوتا۔ اینا ایرانا مشکی۔ اریبہ مالو شوتا، ما رویں۔ اریبہ پرمائی مئے گداں مدہ شودائی نی۔ ہاجرہ یلو دی، ہاجرہ انگا کنڈائی یل دیگ نزاں۔ ہاجرہ یل دی۔ بلے ملے یک ہبرے شریں، ملا روے مردم گندے لوگا نشتگیں گد شودے کسا نہ گندے۔ ہاجرہ کنڈائیں گو اولتا، پہلا رندنی روگیں ملا گد شودگا، کنڈائے سرا کنگا انگا نزاں۔ ما آتک ملا رستیں۔ اشی مئے مل۔ تلاوگیں آپ بندیں، کروچی لائن نے، تلاوگ بھی کالی ایں۔ تاتے آں، یا نیمگا گدا شودگیں، ما ادا نشتیں۔ بابا نو جالیں۔ اریبہ ما نیمیں۔ ملا آئے گوشیں مردمے گندے۔ ہاجرہ حیران مبے، ما گدا شود۔ ما تو کراچی وتی اسکولی گد زرتگن تی رو شودانے۔ نیتکا ملا آپ جالیں حیرانی۔ اریبہ اشی گد ششتہ پرنچگنی۔ آپ مل چالو بیت، سولر سرا چالو کتے۔ اریبہ گداں۔ یعنی ما آپا پر کنگا۔ اریبہ بیا منی گداں شودیں۔ اشی مئے حال۔ ساد بستہ ڈبہ ءَ۔ آپا کشگیں آپ جال، یعنی ما چالو بیتا، بلے ادا آپ پر کنوک کایاں نئیلاں۔ سولر سرا چالو کتے۔ لائن ونے۔ بلی صبا کشی گڑا من تو زیریں ڈبہ ءَ، ڈبہ یکے۔ وعلیکم السلام۔ اے مئے زمیندار غلام حیدر۔ مل مالکیں آپے۔ حذیفہ سہیلی، اے چی کسانی اے؟ این اڈ نہ کنتے چیا؟ اے بے واجہ، اے مل ما آپسی تا۔ لائن اڈ کنائیں تی مل نہیں آئی۔ آپ ریٹ کا، تلاو گریچا پر کتا، فصل مئے زردا، کدی شر بیٹا۔ اوڑا لائن اڈ کنائیں متی مل نہیں آئی۔ فصل میں اکا خرچہ شما کنائیں کام کا چیا؟ لوگاں آپ میں کل چیا اڈ کنائیں۔ آپ نے لائن نے مچوں شودی تو تئی کرا وہ سولر سرا الگی۔ اے چکاں شرافی اے ملیرے اتکگا منی چارگا مل سرا اتکا منا دیتگے من ویڈیو بنائینگا شی متی فین تی ویڈیو چاریں۔ بگوشے وتی نام تعارف کنائینے۔ قدیر۔ نمبر، نمبر، نمبر من مئیے گوشاں ما بگوشی تو پہلا بگو۔ قدیر۔ تئی نام؟ تئی؟ عبداللہ۔ عبدالرحمن۔ ہاں۔ محمود۔ اسامہ۔ طلحہ۔ امیمہ۔ مریم۔ آمنہ۔ رقیہ۔ اے ماشاءاللہ اتکگاں سیر ءَ، مئے میتگ ءَ بئیگیں سیرے۔ نی من شمارا ویڈیو کو تچے برے۔ برے منا کر بلے وتی کارانی کنگا۔ ہاجرہ آپ کشگو نزا اتکا گد شودگا۔ آ اینگو آپ کشگا بیتا، آپ آنی مچے رچگا بیتگا۔ تو کاٹور چکے۔ کاٹور چکے سک۔ مزن بہ بیتی کار ہمیشہ کاٹور یکشا ہمیشہ۔ سالانی سرا یہ دور کئے کاٹورا۔ ہاجرہ اکلی چارے ماشاءاللہ چون گداں لتارگی۔ صحیح سرا لتارے جالا کنڈا تو کا۔ خراب نہیں، نوکی سکگی پہلا رند نہیں، بلے شر لتارگ زانگی۔ یا پر کتا روگی۔ اے مئے کاٹوری آلی۔ ماشاءاللہ، سجی میتگے مردم ہمدا ہیں۔ ہرچے کہ منی ویلوگا چارگے، شمارا یک مشورہ دیاں۔ شمے واسطہ وہدے کہ کاٹوری رشتہ کئیتے، صد رندا بسونچے گڑا او بکنی۔ کاٹورے مستقبل شمے اے بی۔ سالانی سرا یک شے روچ کایاں کاٹور واسطہ۔ ایشاں کلی بیچارے ماشاءاللہ۔ ہچکے چکا اتکگاں گد شودگا۔ مرچی اسکول چھٹی ہیں، آتواریں۔ سجنا تی گد گون اتکگاں ملا۔ ما بانو علی ما ادا گد شودگاں۔ جالات کا نشتگاں۔ آئی آپ پر کتا روگیں۔ حلیمہ من چیئے گوشتا ویڈیو توکا؟ ہاں، ہرچے کہ منی ویڈیو ءَ چارگی، کاٹوری رشتہ شمے واسطہ کئیتے، صد رندا سونچے گڑا او کنے۔ کاٹورے مستقبل اشی۔ کاٹورے مستقبل نے، کاٹورے مردمانی عالم شی، کاٹور یک نامے میتگ سرا داتگی، جس کہ منی حلیمہ ما بانو تئی شیرین۔ ہاں۔ اے ما برباد کتے، میں وتی کی چی یار کتے، ما کنگے نہ بل نہ دیں۔ بل نہ، انی میں پی پی والا میں کار سے جی خراب کتا۔ پی پی والے انگا بھی نہ کتگا۔ پی پی والا کتگا۔ ما وت چے کتگ، لائن والا برتر من بلا دے۔ ہاں، دگہ میتگ لائن دے گا۔ ہرچ لحاظا شری چ بھی گشی، مائکرا چنچر وچ لائن نے، مائکرا آپ وت علاوہ ما کائیں نہ گدے و شودی، میں صاف پریں۔ اگا ملی را شرابی ادا و لائن ما بھی آپ نے، گیس نہ بھی، ہچ نیست نے، وڑا وارشکا نشتگم دا۔ مائکرا کا گیس نہ بھی، وہ ڈنگر دارے چنی بریں چیکنی کنورے کنی۔ واہ واہ۔ ما اے کرے وا شتری رشتہ ہم دیتے والا تی جنک۔ ان، ان، کاٹور کا کس ہوتی جنک ہم دے۔ بدیتے۔ کاٹور واسطے شر، کاٹوری جنک۔ ہاں، اچھا، میں بچک ہم تا کاٹوری جنک ہم بھی زیرا۔ کاٹور شر، ہرچ ٹن جنک میا یا کاٹور ہوتی جنک بے با۔ نا، کاٹور ہرچ لحاظا شر۔ سجی میتگ ماشاءاللہ اتکانی چو رشیں۔ آتی کایاں ادھر استگاں۔ مل کرا۔ مرچی تو بھی اتکگے ملا۔ سر چمان، سال سرا عذاب کہتے پہ کاٹور واسطہ نا۔ اے بالڈی اے کنڈا، ما ایک شا نصیب لکتگ انگا بھی استاں۔ مارا جی چم سر و چمانا، ہرچ وھدے مئے سرا کایاں، کنڈا ء سرا کنے، بالڈی ء تیگا بگلا کنے، کائیں کنڈ چیا تلاوگا تی گداں شودے رہینا۔ بے آپی ء چہ شتری۔ بے آپی ء چہ شتری ترا پسینگا نہ لینا۔ پسینی نا و ترا گداں تی لازم شودگ و لوٹا مشی شودنے۔ شاشی گد ششتا پر کتگی روگا۔